دید شخصی نکو پروردین عمر پرباره نکو باد مبارک باشد والدانه که دو شخصی نکو پروردین عمر پرباره نکو باد مبارک باشد امروز در این بزم ما یک جاییم و از صحبت یکدیگر دم آساییم جامعیت این بزم جمعیت بزم غنیمت شماریم فردا که خدا داند کجا جمعیم جمعیت بزم غنیمت شماریم فردا که خدا داند کجا جمعیم فردا که خدا داند کجا جمعیم وای یوسف بازار آمده است یوسف بازار آمده است وای زلیخای عزیز یوسف بازار آمده است یوسف بازار